الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا لقوا الذين قالوا آمنا، وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا، وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. دیدگیں بلوچ راج و قوم گوں وتی ڈالییں بچ و دوتگاں، گوں وتی بودییں ورنا و جوان و گوں وتی مزن ہمتیں کماش و پیرمرداں، گوں وتی دورچار و دور اندیشیں مات و گہار و کس و عزیزاں، ہر کجا کہ ہست ات، گوں اللہ ءَ بات ات، تاکہ اللہ گوں شما بہ بیت۔ قرآن کریم ءِ اے مبارکیں آیتانی تہا اے درس و سبق ہما طبقہ ءِ بابت ءَ انت کہ آیاں دیمتر ءِ آیتانی تہا ما شما گندیں کہ اللہ رب العزت آیانی اے عمل ءَ را یک تاوانباریں سودائی ءِ نام ءَ دے۔ لیکن ادا آیانی یک عادتے و آیانی یک رویہ و رفتاری ءِ گپ بوگا ہے۔ آیانی رواج و رفتار اش انت۔ پیسریں درس شما دیست کہ آیان گوشگ بوت، انچو کہ اے صحابہ کرام ایمان آورتا، ہنچو ایمان بیارے۔ اے آیت ءِ تہا ما گندیں، وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا۔ اصل اے منافقانی سے گوری و سے جہتی پہ وتی منا یک سیاد بندی اڈش کرتت چاگردی پہ وت۔ یکیں گور اللہ ءِ کلمہ وانوک و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرباز و سرمچاریں بیل و براہندگ اتاں۔ دومی گورا ایشانی دیما پلینڈ و فسادکاریں یہود ات۔ و سیمی گورا ایشانی ساد ءِ سر، بندیک ءِ سر، گوں قریش ءِ مشرکان ات۔ آ دگہ چیزانی تہا وت ما وت یک اتاں۔ چہ یہود بہ بی، منافق بہ باں، مشرکین مکہ بہ باں۔ یک ہبرے سرا آیانی تپاک و ہمشوری ات کہ اسلام دیما مروت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکٹیت، اسلام دنیا ءِ سرا حاکم مبیت۔ ادا اے درینانی شور و پت یکے ات۔ آ دگہ گورا مسلمان اتاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ و ہمبل کہ آیاں وتی سر و ساہ دست ءِ دل ءَ۔ ہر پیم و ہر گور کہ بہ بی، آ اے مبارکیں آیت ءِ پورا شرطاں پورا کنگا اتاں۔ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ کہ منی نماز و منی مالی قربانی و خیرات و صدقات، آ درہیں وتی جاہا، و محیای و مماتی، منی مرگ و زند، منی زند و مرگ خاص پہ اللہ۔ یک گورے اش اتاں، دومی گورا آ ات۔ نو منافقان گناہ آ دوئیں طبقہ و تیپاں ٹہگ آ انسان دل و ذہنا کیت۔ بلے ادا ہم چارگی ایں کہ سرظاہر گوں مومناں ہم ہمراہ، گوں اہل ایمان ہم شور، ہم دست۔ اذا لقوا الذین آمنوا قالوا آمنا۔ گوں مومناں دپ کپنت، دچار کپنت، ابوبکر صدیق، عمر فاروق، صحابہ کراماں کجام یک کسے خندہ پیشانی، ہنچیں شیرکنیں گپ و ہبر و کہ انسان حیران۔ ایشانی ہمراہی ایمان دعوی ہم کنن۔ تو بری بری چو ہم گندے کہ مسیتا پہ نمازا ہم گون۔ بلے اے کارا پرچہ کنن؟ یکی مسلمانانی دلے واپینگ کہ مسلمان آیانی بابتا ڈاہ مبا۔ دومی، چہ مسلمانانی ہمراہداری ءَ پہ وت مال و کٹ و نپی حاصل کنگ۔ چہ کہ ہمے جنگ و جہادانی تہا ایوک اے ہبر نیست کہ صحابہ کرام روان چاکر آیانی لاش پیدا۔ الحمدللہ، آیانا اللہ رب العزت ءَ بازینے ءَ را شہیدی ءِ شرف و سعادت ہم نصیب ءَ کرتہ، تو گیشتر ہمش اتاں کہ ہمیشہ جنگاں شتاں پدا سلامت ءَ کہت، گوں مال و گوں غنیمت و گوں کٹ و سوب ءَ۔ مقصد اش ات کہ ما چہ اے چیزاں ہم بے بہر مہ بیں۔ گوں مسلماناں مارا نزیکی کہ بیت دیمترا، ما گناہاں وتی ہبرے کرت کنیں، ما وتی دلے زنگ گناہاں رہت کنیں۔ ہزار قسمیں شدت و شرارت آنی دلانی تہا ہست۔ بلے حقیقتش انہ۔ ایمان یک چیزے ات کہ آیانی دل و دماغ ءِ تہا وجود نیست، بلے آیانی دپ و زبان ءِ تہا و آیانی سر و پرانی تہا جاہ کہت کہ گوشے مومن۔ بلے حقیقت ءَ آ کافر ات۔ و اذا خلوا الی شیاطینہم، وقتی کہ وت من وت بوتنت گوں وتی مزنیں شیطاناں، آ شیطان دو قسمے یا سے قسمے شیطان بگوش۔ شیطانانی یک رمبے یہود اتاں، یک رمبے مکہ ءِ مشرک اتاں و یک رمبے شیطان وت اتاں کہ آیانا اے بابت ءَ رہشونی اش۔ وقتی کہ وت من وت بوتینا، قالوا انا معکم۔ گڑا یہودان اش ہم ہمے ہبر گوشت کہ ما مسلمان نہ ایں، ما شمئے راہ و رہبندے و شمئے دین و مذہب منوکیں۔ مشرکان اش ہم ہمے گوشت کہ ما شمئے منوکیں۔ باقی اے خبر کہ ما گوں مسلماناں دیم پہ دیم کہ بیں، ما وتا مسلمان پیش داریں، اسلام ءِ دعوی ءَ کنیں، اسلام ءِ گپ و ہبر ءَ کنیں، اے مسلمانانی سر ءَ مئے یک قسمیں ریشندے، تواضع و مذاق۔ اللہ فرمانے کہ اگر اے خبرے، اللہ یستہزئ بہ، اللہ آیانی سرا یک روچے ریش ہند و تواضع و مذاق، آیانی سرا طنز کن، بزاں آیانا پروش دن، آیانا سزا دن، آیانی ہمے شرارت و شیطانی آیانا یک جرمے و سزائے لازم سرا گوزی۔ آیان ای پیما نیلنت کہ آ پہ اسلام و اہل اسلام ہمیشہ پہ چیرکائی زیر بری بکننت و اسلام و امت نقص بدے۔ کیت یک روچ کہ آیانا وتی دیمے چیر دئیگے ہم وار و فرصت نرسی۔ اللہ یستہزئ بہم، یعنی اللہ چہ آیاں اے چیزے بیرا گی، اشی معنی اے ہم بوت۔ و اللہ گڑا آیاں دگہ دو کار ہم کن، یمدہم فی طغیانہم یعمہون۔ اللہ آیاں یلہ دا، وارش دا، مہلتش دا۔ ہر روچ آیانی دیوان و مجلساں، ہر رو آیانی شور و صلاحیں، ہر روچ آیانی قاصد و کراچ۔ آیانی قاصد ہم روت سر بی، چہ آنگو ہم جواب کیت چہ مکہ و چہ یہود گورا۔ بلے نتیجہ چی دنت؟ بغیر غزوہ بدر، غزوہ احد کہ مسلمانانا آ ہدف کہ بدر رست، مسلمانانا آ مقصد و آ ہدف و آ منزل نہ رست۔ ہمیں یکین بغیر آ دیگہ تمام جنگاں بچارے۔ کافرا چوشیں سوبے و کٹے گون نے کہ برو تو ٹہل بکن کہ ما میدانے کٹ تو پیدا۔ ہاں، احد ءَ گوشت کنے کہ غزوہ احد ءَ آیاں وترا رکینت، آ بلاہ کہ بدر ءَ آیانی سرا اہتت، احد ءَ آیانی سرا نیات۔ احد ءَ ہم آیانی یک تکی چنڈگ بو۔ احد ءَ ہم دست خالی پد پہ مکہ مکرمہ ءَ برترت شتاں۔ آیانا نہ بندی گون ات، آیانا نہ مال غنیمت گون ات، نہ دگہ چیزے۔ فقط ہمیش ات کہ مسلمانانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکر ڈلگیں لہتے مردم اللہ وتی مال کرت، شہادت سعادتش نصیب بو، چو کہ حضرت حمزہ و دگہ بازے۔ یہود ہم کمک مردم نشو۔ یہود نا، مکہ مشرکان۔ ما احد میدان۔ چود و رند، پدا اے تمامیں اے جنگانی تہا منافقانی کردار پورا پورا برابری ہے۔ پروش ہم ورد برابری شریداری بنیاد سرا۔ ہمیشہ نتیجہ۔ وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ۔ ما توازہ کنوکیں، ما مذاق کنیں، ریشہند کنیں۔ اللہ یستہزئ بہم۔ چی ریشہند کنیں شما؟ ریشہند ہمیشہ نوکی شما وتی جندے سرا پیدا گے۔ کہ اللہ ہمے کار کن گوں شما کہ اللہ چہ شما بیرگی۔ اللہ شمارا اے دنیا تہ یلہ داں کہ تا شما اے کفر و شرک گیشتر بی، اللہ شما یک پارگی یک وقتی گٹاگی گٹوس بیت۔ اور تا آ وقتی وتی اے گنوکی تہ سرگردان، برے ادا، برے اودا، لا الہ ہؤلاء ولا الہ ہؤلاء۔ ہمے پیم وتی وقت روچان گوازینے و نتیجہ پدا ہم شمئے شکست و اللہ کلمہ و بیرک بلندی۔ مرچی ہمے دمکا وتی دیوانا سر کنیں۔ گوں گیشتریں خبراں انشاءاللہ دیمتر دیوانانی تہا شمئے خدمت حاضر بیں۔ گوں ہمے عرض و دعائے و فریادیا کہ پاکیں پروردگار اے دمانانا منی و شمئے آخرت توشگ بکنات و مئے ہما عزیزانی کہ مارا تنی جاہے رسینتگش، ہمایانی واسطہ یک اجر عظیمے بباتنت قیامت روچا، آیانی نیکینانی سنگ و شاہیما گران بکنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔